ساریاں نوں صحت والیاں زندگیاں نصیب فرما۔ اور میرے سکے بھائی جیسا دوست ہے خان محمد اسلم خاکوانی صاحب، تکلیف اچ اے، مالک بیمار کربلا دا صدقہ اس نوں صحت سلامتی والی زندگی نصیب فرما۔ مالک تیری ذات غفور و رحیم ہے، جتنیاں جھولیاں اولاد واسطے سکدیاں، بادشاہ حسین دے آخری سپاہی دا واسطہ، او جھولیاں آباد و شاد فرما۔ مالک اس ذکر پاک اچ جس جس صاحبان نے جس جس حوالے نال جو جو معاونت فرمائی ہے، مالک ساریاں دی حاضری منظور فرما۔ لکھاں تے کروڑاں دعاواں دی ہکو دعا، ساݙے 12ویں ہادی مہدی آقا و مولا دا جلدی ظہور فرما۔ دعائیں منظور فرما اور سانوں قابل بݨا سردار دی نعلین پاک دا بوسہ لے سکیے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ ولایت، علی ولی۔ نعرہ حیدری۔ دعا ہے وارث ذکر دے، تساں اساں ساریاں دی حاضری اپݨی پاک بارگاہ وچ منظور و مقبول فرماون۔ تو قبل اس دے کہ میں ذکر پاک شروع کراں، لائیو پیغام پوری دنیا جا رہیا ہے۔ میں پاک منبر تے کھڑا، پوری رات میں ملتان ہاسپٹل ہی گزاری اس دوست دے نال، تے اڄ صبح میں ملتانوں آیا۔ صرف مجلس ہر جگہ تے بادشاہ حسین دی ہے، اس وجہ توں اتھے حاضری ضروری سمجھی ہے، بخاری بادشاہ دا دربار ہے تے بادشاہاں دا ذکر ہے، ماتمیاں نال وعدے، او بھی وفا ہو ڳئے۔ تو جتھے نہیں جا سکیا، میں بامر مجبوری نہیں جا سکیا۔ تو بغیر کسے توضیح و تشریح دے، میری کیا بساط ہے، کیا اوقات ہے، انہاں بادشاہاں دے اسم معلت ہے۔ بندہ خاکی زبان نال الفاظ کیڑھے تلاوت کرے، جنہاں بادشاہاں دے گھر اچ اٹھݨ، ٻہݨ، ٹرݨ، ٻولݨ دا ناں قرآن ہے۔ ذکر، اللہم صل علی محمد و آل محمد۔ ذکر پاک کسے مجمع دا محتاج نہیں، کسے تعداد دا محتاج نہیں، تمبو سپیکر دا محتاج نہیں۔ کیوں؟ انہاں بادشاہاں دا ذکر ہے جنہاں دے قصیدے دا نام قرآن ہے اور پہلے ذاکر دا نام رحمان ہے۔ مولا ڄاݨدا ہے، خاکی انسان ہے۔ اے جیڑھے سٹیج سیکرٹری صاحبان ہوندن نا، اے سانوں اتنے اتنے عظیم القابات ݙے ݙیندن، وت اساں گھر ٻہہ کے سوچنے ہیں کہ واہ بادشاہ حسین، اے ساریاں عزتاں تیرے ذکر دی وجہ توں۔ خاکی انسان ہے، ذاتی حیثیت دو ٹکیاں دی نہیں۔ تو ذکر دی ابتدا میں سرائیکی توں کر رہیا کیونکہ انیس پاکستان دی نگری ہے۔ تو سید زادہ میرے سامݨے موجود ہے۔ میں گزارش کر رہیا ہاں، حسین روٹی رڄا کے ݙیندا ہے، حسین ہک ݙو گراں نہیں پچھدا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مہربانیاں جی، مہربانیاں جی۔ میں کیا گزارش کیتی بھائی جان، حسین روٹی رڄا کے ݙیندا ہے، حسین ہک ݙو گراں نہیں پچھدا، حسین روٹی رڄا کے ݙیندا ہے۔ حسین ہک ݙو گراں نہیں پچھدا، سویل منگو یا شام ویلے، او دھپ نہیں ݙیہدا، او چھاں نہیں پچھدا۔ سبحان حیدری۔ حسین روٹی رڄا کے ݙیندا ہے۔ حسین ہک ݙو گراں نہیں پچھدا، سویل منگو یا شام ویلے، او دھپ نہیں ݙیہدا بھائی جان، او دھپ نہیں ݙیہدا، او چھاں نہیں پچھدا۔ میں آکھے کوئی ویندے جے کربلا دو، تاں کربلا توں نہیں مونجھا ولدا۔ کیوں؟ حسین منگتے کوں محل چا ݙیندا ہے، حسین مذہب یا ناں نہیں پچھدا۔ طاقت نال ٻولو حیدری۔ حسین منگتے کوں، مہربانیاں جی، حسین منگتے کوں محل چا ݙیندا ہے، حسین مذہب یا ناں نہیں پچھدا۔ اچھا، عجیب جئی سطر ہے، میرا وطن ہے، میں روزانہ پڑھدا، سادات و مومنین دی مہربانی ہے جیڑھے روزانہ سݨدے وی ہن، مولوی صاحب قبلہ، بھائی فیض الحسن بابا جی، تے داد دعا بھی ہو ویندی ہے۔ تو میں گزارش کیتی بھئی اونکوں جنت دی اصلوں ہوا نہیں لڳی۔ بابا جی، تہاݙا ہک سرائیکی گھرانہ ہے جی۔ میں کے گزارش کیتی، اونکوں جنت دی اصلوں ہوا نہیں لڳی۔ کیمرے لڳے ہوئے ہن، پیغام پوری دنیا سݨ رہی ہے۔ بھئی بندے پچھسن، سجاد حیدر، او کیڑھا بندہ ہے جینوں توں ڄاݨنا ہے بھئی اونکوں جنت دی اصلوں ہوا نہیں لڳی؟ مظہر سائیں، سطر مکمل ہووے، وت چہرے چیک کرساں، بھئی میں پڑھنا چوکھا ہے، تساں سݨنا چوکھا ہے۔ میں گزارش کیتی، اونکوں جنت دی اصلوں ہوا نہیں لڳی، جیندی کفنی تے خاک شفا نہیں لڳی۔ حیدری عالی، مہربانی ہے جی، مہربانی ہے جی، سادات دے ویڑھے وسن، بھائی مومن آباد رہن، مہربانی ہے جی، میری نوکری ہے سائیں، میری نوکری سائیں، بسم اللہ۔ میں گزارش کیتی، اونکوں جنت دی اصلوں ہوا نہیں لڳی، جیندی کفنی تے خاک شفا نہیں لڳی۔ 5، 12 تے 14 دا کوئی فرق نہیں۔ 5، 12 تے 14 دا کوئی فرق نہیں۔ کیوں؟ روشنی روشنی توں جدا نہیں لڳی۔ روشنی، نور جو ہے نا، روشنی روشنی توں جدا نہیں لڳی۔ بابا جی، نہیں لڳی، ویکھݨا ہے بھئی کتھے لڳی ہے، نہیں لڳی کتھے لڳی ہے۔ میں آکھیا حر گناہگار ہائی، پر اتھاں پہنچ ڳئے۔ بھائی، حر نے شاہ مظلوم کا رستہ نہیں روکا، بھٹکا ہوا راہی تھا، پتہ پوچھ رہا تھا۔ مہربانی ہے جی، میں کے گزارش کیتی، حر گناہگار ہائی۔ آؤ جی صفدر سائیں، بسم اللہ۔ حر گناہگار ہائی، پر اتھاں پہنچ ڳئے۔ بابا جی، اے نہیں لڳی، ویکھݨا کتھے لڳی اے۔ میں آکھیا حر گناہگار ہائی، پر اتھاں پہنچ ڳئے، جیڑھی جا تے خطا وی خطا نہیں لڳی۔ سبحان اللہ۔ حیدری، مہربانی ہے جی۔ جیڑھی جا تے، مہربانی جی، جیڑھی جا تے خطا وی خطا نہیں لڳی۔ اے سطر نہ پڑھاں تے شاید میں کجھ ہی نہیں پڑھیا۔ میں آکھے جیڑھی جا تے خطا وی خطا نہیں لڳی، میں آہداں بغض حیدر دا نسلاں تباہ کر ڳیا ہے، ایں بیماری کوں کوئی وی دوا نہیں لڳی۔ زندہ ہو، سلامت رہو، سادات دے ویڑھے وسن، مومن آباد رہن۔ جھولی چا کے دعا کر رہے ہیں۔ جیڑھے نہیں ڳئے، مالک ساریاں نوں اسے سال بادشاہ حسین دی ضریح دا زوار بݨا۔ 40 بندے آمین آکھن تے دعا رد ہوندی نہیں۔ اوندی وجہ ہے، میں آہداں زمانے بھر میں صدا ہر گھڑی حسین کی ہے۔ زمانے بھر میں صدا ہر گھڑی حسین کی ہے، جدھر بھی دیکھو ادھر روشنی حسین کی ہے۔ جدھر بھی، مہربانیاں، مہربانیاں، مہربانیاں جی۔ میں کے گزارش کیتی، زمانے بھر میں صدا ہر گھڑی، بزرگو، حسین کی ہے، جدھر بھی دیکھو ادھر روشنی حسین کی ہے، جدھر بھی دیکھو ادھر روشنی حسین کی ہے۔ بابا جی، میں آہداں یزید زادے کبھی کربلا نہیں جاتے، کیوں؟ یہ زمین خریدی ہوئی حسین کی ہے۔ مہربانی۔ زندہ۔ مردہ۔ نعرہ حیدری۔ اے مجلساں، اے ذکر اذکار، بندے خرچے خوشیاں تے کردن۔ بادشاہ حسین دے منݨ والے مولا دے ذکر دے اہتمام تے اتنا خرچہ چا کریندن۔ مقصد وجہ کیا ہے؟ اے کربلا دی جنگ بابا جی نہ کوئی زمین دی جنگ ہے، نہ پیسے دی جنگ ہے۔ او منگدا ہائی بیعت۔ بادشاہ حسین دا کیا عظیم خطبہ ہے۔ میرے بادشاہ فرمایا، مجھ جیسا اس جیسے کی بیعت۔ بے پرواہی کیتی اس بندے جیڑھا نہیں بول سکیا۔ مجھ جیسا اس جیسے کی بیعت۔ تو میرا علاقہ سرائیکی ہے، تو میں ویکھاں بھئی کتنی داد دعا ہوندی۔ یعنی بادشاہ فرمایا، مجھ جیسا اس جیسے کی بیعت نہیں ہو سکدی، یعنی صاف انکار کر ݙتا۔ عامر سائیں، میں سطر آکھ کے چہرے ویکھساں بھئی کیڑھا کتنی توجہ چ بیٹھا ہے۔ میں آکھے ہکو انکار تھئے، ہکو انکار تھئے، کیا دا کیا تھی ڳیا ہے؟ مہربانیاں، مہربانیاں۔ ہکو انکار تھئے، کیا دا کیا تھی ڳیا ہے۔ پوری مجلس اڳلی سطر اچ بند ہے۔ جتنی خوبصورت سماعتاں میرے سامݨے ہن، ہکو انکار تھئے۔ صفدر سئیں، کیا دا کیا تھی ڳیا ہے؟ فاصلہ مٹ ڳیا ہے، فیصلہ تھی ڳیا ہے۔ سارے سارے جواب ݙیسو، حیدری۔ مہربانی۔ ہکو، مہربانی جی، زندہ ہو، سلامت رہو۔ ہکو انکار تھئے، کیا دا کیا تھی ڳیا ہے؟ فاصلہ مٹ ڳیا ہے، فیصلہ تھی ڳیا ہے۔ فاصلہ مٹ ڳیا ہے، فیصلہ تھی ڳیا ہے۔ عقیدہ ساریاں دا یقیناً مظہر سئیں ایہو ہی ہووݨا ہے۔ میں آہداں لا الہ ہووے ہا، نہ خدا ہووے ہا، اے تاں ٻئی ڳالھ ہے، بچ بچا تھی ڳیا ہے۔ طاقت نال مل کے ٻولو، حیدری۔ لا الہ ہووے ہا، نہ خدا ہووے ہا، اے تاں ٻئی ڳالھ ہے، بچ بچا تھی ڳیا ہے۔ میں آہداں ٻجھے ݙیوے اڳوں بھی الا نہیں سڳا، اے خدا تیݙے سورج کوں کیا تھی ڳیا؟ مہربانیاں، مہربانیاں، مہربانیاں۔ ٻجھے ݙیوے اڳوں بھی الا نہیں سڳا، اے خدا تیݙے سورج کوں کیا تھی ڳیا ہے؟ مولوی صاحب، ساریاں سطراں وت پڑھساں تاکہ آخری سطر دا لطف آوے۔ میں آکھیا ہکو انکار تھئے، کیا دا کیا تھی ڳیا ہے؟ فاصلہ مٹ ڳیا ہے، فیصلہ تھی ڳیا ہے۔ لا الہ ہووے ہا، نہ خدا ہووے ہا، اے تاں ٻئی ڳالھ ہے، بچ بچا تھی ڳیا ہے۔ ٻجھے ݙیوے اڳوں بھی الا نہیں سڳا، اے خدا تیݙے سورج کوں کیا تھی ڳیا ہے؟ میں آہداں جݙاں حق دے اتے حرف آوݨ لڳا ہے، اڳوں شبیر پچھوں خدا تھی ڳیا ہے۔ مہربانی، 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 مردہ۔ مہربانی، مہربانی۔ جݙاں حق دے اتے حرف آوݨ لڳا ہے، اڳوں شبیر پچھوں خدا تھی ڳیا ہے۔ کائنات دا بہترین نمازی، کائنات دی بہترین مسجد، نماز دا بہترین رکن سجدہ۔ درجات ہوون بابا ارشاد حسین بیدار مرحوم دے، او فرمیندے ہن، شیعہ سنیاں دے نوری نبی دا سر سجدے چ آیا۔ بڑیاں تیز رفتار سواریاں توں گزردا ہویا حسین نانے دی پشت تے آݨ ٻیٹھا۔ آؤ جی، بسم اللہ۔ بادشاہ حسین نانے دی پشت تے آݨ ٻیٹھا۔ اور اپݨے میلسی دے ڈاکٹر منظور حسین اسد صاحب، مالک انہاں دے درجات بلند فرماوے، یقیناً انہاں دی روح موجود ہوسی۔ آؤ بابا جی، آؤ، بسم اللہ۔ اپݨے میلسی دے شاعر ہن ڈاکٹر منظور حسین اسد۔ ہک سال بابا جی مشاعرہ ہا اتھائیں، تے طرح مصرع ہا بھئی، محافظ ہے حسین ابن علی کعبے دی عظمت دا۔ تہاکوں یاد ہوسی، تہاکوں یاد ہوسی۔ جی ہاں، محافظ ہے حسین ابن علی، شمسی صاحب، کعبے دی عظمت دا۔ ڈاکٹر صاحب اڳوں سئیں لکھیا، بابا جی، طرح مصرع آئی نا، محافظ ہے حسین ابن علی کعبے دی عظمت دا۔ اڳوں ڈاکٹر صاحب لکھیا، با حیا والا تاں اڄ توڑی وی ناں چیندا نی بیعت دا۔ حیا والا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حیا والا تاں اڄ توڑی وی ناں چیندا نی بیعت دا۔ ڈاکٹر صاحب فرمایا، کیوں چاوے؟ بھئی، نبی دا رخ ہا کعبہ دو، نواسے دا صحابہ دو۔ بے پرواہی کیتی اس بندے جس اس سطر تے ہی سر ماریا ہے۔ نبی دا رخ ہا کعبہ دو، نواسے دا صحابہ دو۔ نبی نے فلسفہ ݙسیا ہے زیارت دا، عبادت دا۔ نبی نے فلسفہ ݙسیا ہے زیارت دا، عبادت دا۔ تو بادشاہ حسین دی عزت تے درود سارے پڑھو تو قصیدہ بادشاہ حسین دا پڑھو۔ پڑھنے لگے نماز بھی کلمہ حسین کا۔ پڑھنے لگی نماز بھی، کلمہ حسین کا پڑھنے مہربانی بھائی۔ لگی نماز بھی، کلمہ حسین کا پڑھنے لگی نماز بھی، سبحان اللہ۔ کلمہ حسین کا پڑھ۔ خاموش بھائی۔ نعرہ تکبیر۔ بسم اللہ جی۔ نعرہ رسالت۔ بسم اللہ۔ نعرہ ولایت۔ سبحان اللہ۔ نعرہ حیدری۔ سبحان اللہ۔ استاد الشعراء میرے انج آکھاں بھئی، میرے استاد محترم دے ہم منصب مداح مولا دے۔ مولا ڄاݨدا ہے بھائی جی، بے شک مالک انہاں دے درجات بلند فرماوے۔ لیکن میں خوش آمدی تے لعنت کرداں، جݙاں ویکھو ساݙی سرائیکی بیلٹ اچ اس ویلے ذاکر ہی مختصر ہن، جݙاں قصیدہ لکھیوݨ پووے ہا نا، وت خادم حسین آصفی، ارشاد حسین بیدار، اعجاز حسین جھنڈوی۔ ہݨ تاں ساݙے راہ اچ اتنے اݙے نہیں آندے جتنے ذاکر آندے۔ مولا ڄاݨدا ہے۔ اچھا، صلوات پڑھو تے میں قصیدہ سݨاوݨ لڳا۔ سبحان اللہ۔ پڑھنے لگی نماز بھی، کلمہ حسین کا پڑھنے لگی نماز بھی، کلمہ حسین کا پڑھنے لگی نماز بھی، پڑھنے لگی نماز بھی، کلمہ حسین کا۔ جب سے خدا بچا گیا سجدہ حسین۔ شاباش۔ سبحان اللہ، مہربانی جی۔ سبحان اللہ، مہربانیاں جی، سادات دے ویڑھے وسن، مومن آباد رہن۔ حیدری۔ سبحان اللہ۔ میں کہ پڑھنے لگی نماز بھی کلمہ حسین کا، جب سے خدا بچا گیا سجدہ حسین کا۔ قبلہ جھنڈوی صاحب، بندے امیر ترین ہوندے نے۔ او ساݙے سرائیکی آلے آہدن سئیں، او ہک بندے دا ٻال ڄمے تے اوں پورے شہر اچ کھیر پیڑے ونڈ چھوڑے۔ او اڳوں پنجابی ٻیٹھا ہے، اس آکھیا، دسو رہݨ دیو، غریب سی، او جدوں ساݙا منڈا ہویا، پورے شہر اچ الاچی پھیر چھڈی۔ سبحان اللہ۔ ویکھو، میں بادشاہ حسین دی عزت دا قصیدہ پڑھے، جداں بادشاہ حسین دی آمد ہوئی، میں پہلے آکھیا، میرے محترم بزرگوار مولا دے عظیم مداح موجود ہن تے دعا ضرور کریسن۔ بادشاہ حسین جو دنیا تے آئے تے بادشاہ حسین، او کنہاں تاں کھیر پیڑے ونڈے، کنہاں الاچی پھیری۔ بادشاہ حسین دی آمد تے ونڈیجی کیڑھی کیڑھی شے؟ ہاں بھئی، ملتے ہیں چاند کو چمک، سورج کو روشنی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حیدری۔ مہربانیاں جی، زندہ و سلامت رہو۔ پھر پڑھنا ہے، ہاں بھائی۔ ملتی ہے چاند کو چمک، سورج کو روشنی، ملتی ہے چاند کو چمک، سورج کو روشنی، جب چومتی ہے سیدہ چہرہ حسین کا۔ سبحان اللہ، مہربانیاں جی۔ سبحان اللہ، چہرہ حسین کا، کلمہ حسین کا، سجدہ حسین کا۔ مولا ڄاݨدا ہے۔ ویکھو، میرا جھنڈوی صاحب توں پہلے پڑھنا ایویں ہے بھئی بندہ سورج نوں چراغ وکھاوے، لیکن دعا لینی ہے، دعا لینی ہے، مولا ڄاݨدا ہے، دعا لینی ہے بزرگاں توں۔ میں ڳیاں جی تصورات دی دنیا چ کعبے، میں کہا اللہ سائیں دے پاک گھر آ، اے سجاد براڑی التماس کرݨ آیا ہے، بس دنیا دا فراڈیا ترین بندہ تیرے ست چکر چا مارے تے فری اچ صاحب ہو جاندا ہے۔ اے دس تاں سہی، اے رتبہ توں پایا کتھوں؟ اے رتبہ، سیدزادہ کعبہ جی، اے رتبہ تساں پایا کتھوں؟ جھنڈوی صاحب قبلہ، میرا سوال سݨنا ہے، کعبے دا جواب سݨنا ہے۔ ہاں بھائی۔ سن کر میرا سوال۔ لیے بولا خدا کا گھر۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اس مصرعے دی داد دعا قبلہ جھنڈوی صاحب توں اتنی لینی ہے۔ میرے بعد میرا بیٹا بادشاہ حسین دے منبر تے مولا دا مداح ہووے۔ الٰہی آمین۔ مہربانیاں جی، مہربانیاں جی، زندہ و سلامت رہو۔ میرا سوال سݨنا ہے بابا مظہر سائیں، کعبے دا عامر سائیں جواب سݨنا ہے۔ ہاں بھائی، اے سن کر میرا سوال یہ بولا خدا کا گھر، سن کر میرا سوال یہ شاہ جی۔ بولا خدا کا گھر، کعبہ ہے میرے واسطے روضہ حسین کا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں راضی ہاں، مولا ڄاݨدا ہے، سفر دی تھکان دور ہو ڳئی، زندہ و سلامت رہو۔ کلمہ حسین کا، سجدہ حسین کا، چہرہ حسین کا، روضہ حسین کا۔ جتنے بیٹھے ہو، میرا وطن ہے، میرا گھر ہے، میں روزانہ پڑھدا۔ عامر شاہ جی، ایک قافلہ بݨا ہوا، پچھسن بندے، بھائی جھنڈوی صاحب نے پڑھنا ہے، اے پورا قافلہ تساں کدے جاوݨا چاہندے ہو؟ تاں میں ڳل کڑی آکھی، ہاں بھائی، آؤ چلیں حضور کی چوکھٹ پہ مانگنے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا، پھر سݨو، کلمہ حسین کا، سجدہ حسین کا، روضہ حسین کا، ڳل کڑی پیا آہداں۔ آؤ چلیں حضور کی چوکھٹ پہ مانگنے، آؤ چلیں حضور کی چوکھٹ پہ مانگنے، او دینے لگے مصطفیٰ صدقہ حسین کا۔ سبحان اللہ۔ مہربانی جی۔ سبحان اللہ۔ قبلہ، اس پورے قصیدے چ کمال قصیدہ ہے۔ مولا ڄاݨدا ہے، جیڑھا شعر مینوں پسند ہے، 10 محرم دی رات، بھائی مالک اس نوں مزید زور قلم عطا فرماوے۔ جس مولا دے مداح نے قصیدہ لکھیا، میرا پسندیدہ شعر ہے، 10 محرم دی رات، اس مصائب دے وچوں قبلہ فضائل کڈھا ہے، جیڑھا جناب تک پہنچا رہے ہیں، 10 محرم دی رات۔ اچھا جی، بسم اللہ، زندہ و سلامت رہو، مالک مزید زور قلم عطا فرماوے۔ اچھا، بادشاہ حسین دے خیمے دا سلام کیتا جناب حر، تے واپس آئے۔ تے پسرے سعد پچھیا، حر، تیرے چہرے تے پریشانی ہے، عجیب بے نیازی دے آثار ہن۔ اگر پریشان ہوویں، میرے کول زاد راہ لے، سیر کر، پریشانی ہے، پریشانی مٹا۔ جداں اس آکھیا سیر کر، سیر کر، پریشانی مٹا۔ جناب حر پسرے سعد دے مخاطب ہو کے فرما رہے ہن، کیڑھی ڳل؟ دیدار خلد کی میری حسرت ہی مٹ گئی۔ سبحان اللہ۔ حیدری۔ زندہ و سلامت رہو۔ جناب حر فرما رہے ہن، کیڑھی ڳل؟ دیدار خلد کی میری حسرت ہی مٹ گئی، دیدار خلد کی میری حسرت ہی مٹ گئی، آیا ہوں جب سے دیکھ کر خیمہ حسین کا۔ میرا قصیدہ پڑھنا۔ تو مہربانی جی، کداں کداں بخت یاوری کردن بھئی ایسیاں ہستیاں ساݙا سبق سݨݨ واسطے۔ یا رسول اللہ۔ یا اللہم صل علی محمد و آل محمد۔ مولا ڄاݨدا ہے، کسے تے کوئی تنقید نہیں ہے، جھولی چا کے دعا کر رہے ہیں۔ ساݙی میلسی نوں تھوڑی جی نظر ہوئی ودی ہے۔ تے مالک نظر بد توں محفوظ فرماوے۔ اساݙی ذاکری دا اوائل ہئی، مولا ڄاݨدا ہے، اس ٹائم حد نگاہ تک مجمع۔ تے مالک اس بد نظری توں محفوظ کرے۔ بانیاں دا کم تاں ہوندا ہے پوڑی وچھاوݨ، ویکھو انہاں کیݙا سوہݨا اہتمام کیتا ہے۔ تو مالک اسانوں بھی وقت نال آوݨ دی توفیق عطا فرماوے۔ تو قبلہ صاحب دی موجودگی اچ بار بار آکھسو بھئی موجودگی جتلا رہے، مولا ڄاݨدا ہے، میں کدے کدے شرف نصیب ہوندا ہے۔ تے میں ہݨ قصیدہ، میں تہانوں پتہ ہے بھئی میں 11 سال بابا بیدار صاحب دی نوکری کیتی۔ 11 سال۔ تے کے خیال ہے بھئی آ جیڑھے نیاریے ہوندے ہن، جتھے سونے دا کم ہووے، کجھ نہ کجھ ڈگدا ہے۔ او سواہ دے پیسے کوئی نہیں بھردا، وچ کجھ نہ کجھ ہوندا ہے۔ تو قبلہ دی موجودگی اچ میں پاکاں دی عطا تے قصیدہ میں اپݨے قلم دا لکھیا ہویا ہے، پروگرام ساریاں دا پڑھ لئیے۔ درود با جماعت پڑھو چا سارے سارے۔ قصیدہ اس بادشاہ دی عزت دا، درجات ہوون بابا بیدار صاحب دے، او فرمیندے ہن بھئی، لب پہ آ جاتا ہے جب کبھی عباس کا نام، لب پہ آ جاتا ہے جب کبھی عباس کا نام، دیر تک ہونٹوں سے خوشبوئے وفا آتی۔ تو قبلہ دعا فرمائسن، مالک سانوں اس سفر اچ مزید آسانیاں پیدا کرے۔ تو ہے اجازت جی، پڑھیے قصیدہ۔ کرم عباس دا مومناں موالیاں تے، کرم عباس دا مومناں موالیاں تے، کرم عباس دا مومناں موالیاں تے، کرم عباس دا مومناں رل کے بچہ۔ موالیاں تے، کرم عباس دا مومناں موالیاں تے، کرم عباس دا مومناں موالیاں تے، کرم عباس دا۔ تائیوں ساݙے گھراں اتے علم عباس دا، مومناں موالی۔ سبحان اللہ، کرم عباس دا، علم عباس دا۔ سماعتاں خوبصورت ہن، اگر انہاں بچیاں خوبصورت کر کے پڑھ لیا تاں قبلہ دعا دے دیسن تے مولا رنگ لا دیسن۔ ہاں بھئی۔ مومناں موالیاں تے کرم عباس دا، مومناں موالیاں تے کرم عباس دا۔ ہے مومناں موالیاں تے کرم عباس دا، تائیوں ساݙے گھراں اتے علم عباس دا، مومناں موالی۔ سبحان اللہ، مہربانی جی۔ سادات دے ویڑھے وسن، مومن آباد رہن۔ قبلہ جنڈوی صاحب، میں ڳیاں کربلا معلیٰ، جھولی چا کے دعا کر رہا، مالک ساریاں نوں بادشاہ حسین دی ضریح دا زوار بݨاوے۔ بابا جی، میں ہک معجزہ ݙٹھا ہے قبلہ، تے میں اس نوں شعر اچ بند کر کے لے آندا ہے، تے جناب دی امانت آئی، جناب تک پہنچا رہا۔ میں جݙاں ڳیاں بادشاہ عباس دے روضے تے، بھائی الطاف، اتھے جیڑھا معجزہ ݙٹھا، اونوں شعر اچ بند کیتا۔ ہاں بھائی۔ کردا نی روضے اتوں پکھی پرواز، اللہ دے رازاں وچوں اے وی ہک راز۔ سبحان اللہ، سبحان اللہ، مہربانی جی۔ سبحان اللہ، کرم عباس دا، علم عباس دا۔ قافیے دا لطف لیݨا۔ ہاں بھائی۔ کردا نی روضے اتوں پکھی پرواز، اللہ دے رازاں وچوں اے وی ہک راز۔ چمدے ملائکہ جیکوں حرم عباس دا، مومناں موالی۔ سبحان اللہ۔ زیادہ دیر قبلہ نہ بہاواں، آخری شعر، جس جس مقام تے بیٹھے ہو، پوری توجہ۔ اے لوگ سائیں نا، میرے حق ہمسائے پچھݨ لڳ پئے، سجاد حیدر، اسی تینوں ڄاݨنے ہاں، تیرے والد نوں بھی ڄاݨنے ہاں، تیرے بھراواں نوں بھی ڄاݨنے ہاں۔ اچانک تبدیلیاں، خود ثنائی نہیں جی، مولا دی عطا ہے، کتھوں آئیاں؟ انہاں نوں میں کیڑھا جواب ݙتا ہے؟ ہاں بھئی۔ اللہ بھی ڄاݨدا ہے میری کی اوقات، کرم چا کیتا میں تے سیداں دی ذات۔ سبحان اللہ، سبحان اللہ، مہربانیاں۔ یا علی، یا علی، پھر پڑھنا ہے، ہاں بھئی۔ اللہ بھی ڄاݨدا ہے میری کی اوقات، کرم چا کیتا میں تے سیداں دی ذات۔ لکھدا بھراڑی تے قلم عباس دا، مومناں موالی۔ الہی، الہی۔ زندہ و سلامت رہو۔ ایہو فضائل ہوسی، ایہو مصائب ہوسی۔ تے قصیدہ قبلہ بابا بیدار صاحب دا، یعنی تقریباً اڄ توں کوئی 40، 50 سال پراݨا قصیدہ ہے۔ مالک انہاں دے درجات بلند فرماوے۔ کیسے شاعر ہن۔ ویکھو، میں ذاکری دنیا چ اس ویلے جتنا ایک شعور آہی نا، مولا ڄاݨدا ہے، میں سمجھدا ہس بھئی خادم حسین آصفی اور ارشاد حسین بیدار توں بڑا ذاکر ہے ہی کوئی نہ۔ کیونکہ میں جداں آصفی صاحب دیاں دو سطراں پڑھیاں نا ایک دفعہ، تے میں حیران ہویا بھئی اے محاورہ جیڑھا سݨدے رہنے ہیں بھئی سمندر کوزے چ بند، تو او شاعر ہی کر سکدا ہے۔ او ہک دیہاڑے دو سطراں انہاں دیاں سامݨے آئیاں، تو لکھا پیا ہے بھئی جݙاں میں مر ونڄاں میݙے منہ تے ملاح خاک کربل دی۔ جݙاں میں مر ونڄاں میݙے منہ تے ملاح خاک کربل دی، کیوں فقط ہکو بہانہ ہے خدا کوں منہ ݙکھاوݨ دا۔ فقط ہکو بہانہ ہے خدا کوں منہ ݙکھاوݨ دا۔ حسین دی مجلس کتھائیں ہووے، کوئی پڑھے رناں کر۔ اوندی وجہ ہے بھئی رووݨ دا پتہ جنت دے بوہے تے لڳسی۔ جݙاں زخمی ماواں دھیاں جنت دے بوہے تے کھلیاں ہوسن تے رووݨ آلے جنت دے بوہے تے ویسن نا، تاں زخمی دھی زخمی ماء دا ہتھ نپ کے آکھسی، ہائے اماں، جنت تاں بݨی انہاں واسطے نہیں جیڑھے بے کفن نوں رنن۔ واہ واہ، بھلا انہیں ہائے کر کے رووݨ آلے۔ اور میں قبلہ اس مجلس نوں بڑی کامیاب مجلس ڳݨداں جس وچ میرے خود دے ݙو آنسو آ ونڄن۔ کوئی لمبی مجلس نہیں۔ مدینے دے ٻاہروں پچھیا، سجاد، اے کیڑھا شہر ہے؟ سجاد، اے کیڑھا شہر ہے؟ سید آہدے، اماں، نانے دا مدینہ ای۔ اماں، نانے دا مدینہ ای۔ میں پکا کے نہیں پڑھدا کھلا۔ میں کوشش کرینا، میں جݙاں ڳیا نا کربلا، بادشاہ حسین دے دربار پاک توں میں ایہو کجھ منگیا، میں آکھیا، مولا، عزت، نام، بخت ٻہوں ݙتئی، تیرے در توں پنݨ ایہو کجھ آیاں، مینوں اکھیں او ݙے چا جیڑھیاں تیرے تسے پتراں نوں روون۔ پنی ہوئی خیرات ہے۔ نانے دا مدینہ ای۔ عالیہ دی آواز آئی، جے ایہو مدینہ ہے نا، اٹھ ٻلھا چا، خیمے لا چا، تے بشیر کوں بھیج مدینے۔ ݙو ڳلاں سجاد امام چپ کر کے سݨیاں۔ عامر سائیں، اٹھ ٻلھا تے خیمے لا۔ بابا بشیر سائیں، اتنے تائیں سجاد چپ ہا۔ جݙاں عالیہ فرمایا نا قبلہ، بشیر کوں بھیج مدینے، اکھیں چوں خون ٹپاں مار کے ٻاہر آیا۔ تاں عالیہ پچھیا، میں ڳالھ اوکھی تاں کائی ناہی کیتی، رت کیوں ودھ ڳئی ای؟ آواز آئے، پھپھی اماں، رت نہ روواں تاں کے کراں، اے شامیاں دے ناں توں کیویں ڄاݨنی ایں؟ بے پرواہی کیتی اس بندے جیندی ہائے نہیں نکلی۔ اماں، اے شامیاں دے ناں توں کیویں ڄاݨنی ایں؟ عالیہ دی بزرگ آواز آئی، سجاد، میں ہر شامی دا ناں نہیں ڄاݨدی۔ اے او شامی ہے جݙاں میری 9-9 گھنٹیاں دی پیشی ہوندی ہائی نا، اے دربار اچ چھݨکا لیندا، تے چھݨکا لیندیں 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 جݙاں میرے نالوں لنگھیا، اکھیں تے مشک ݙے کے آہدا، بھرا دے رلے کس ڳئی ہوویں ہا، توں کوئی شام دے لائق دی ہیں۔ واہ بھئی واہ، بھلا انہیں ہائے کر کے رووݨ آلے، توں کوئی شام دے لائق دی ہیں۔ جہان دے دلبر حسین۔ ہک ہنج آ ڳئی تے ہک باقی ہے، ممبر قبلہ دے حوالے۔ بشیر دی حالت کیڑھی ہے؟ سر اچ خاک ہے، گریبان چاک ہے، مونڈھے تے سیاہ الم ہے۔ چند قدم بشیر چائے تاں عالیہ دی آواز آئی ہے، سجاد نوں آکھ، ہر ڳلی اچ ہر اعلان کرنا ہے، ݙو ڳلیاں اچ ݙو اعلان نہیں کرݨے۔ اماں، کیڑھی ڳلی اچ کیڑھا اعلان نہیں کرݨا؟ بی بی آہدی ہے، جݙاں میری ساوری ڳلی آوے، میری قید دا نہیں ݙسݨا۔ واہ واہ، مجلس تاں ہو ڳئی یار۔ بی بی آہدی ہے، متاں چاچا ڄایا میری قید دا سݨے تے مر ونڄے۔ اماں، ݙوئی ڳلی اچ کیڑھا ݙوا اعلان نہیں کرݨا؟ عالیہ دی آواز آئی ہے، سجاد، بشیر نوں آکھ، جݙاں میری پیکی ڳلی اچ ونڄے، علی اکبر دی موت دا اعلان نہیں کرݨا۔ او میں بیمار دی تانگھ تے ولی وینی آں، متاں صغریٰ مر پووے۔ واہ واہ، بھلا انہیں جی، میں نوکر ہاں۔ مک ڳئی پڑھائی، ویݨ میں ہک پڑھݨا ہے۔ بشیر اعلان کیتا۔ آہدا ودے لوگو، مدینے دے سردار ولے، محمد دے رشتہ دار ولے، تطہیر دے پردہ دار ولے۔ اعلان ہر کہیں سݨیا ہے، حضرت عباس دا ہک پتر ہے جیندا سن چھٹ۔ اعلان سݨ کے بھڄ پیا ہے، حویلی چ لڳا ہے۔ دادی ام البنین دے ڳل اچ ٻاہیں پا کے آہدا، ݙاݙی رووݨ بند کر، ساݙے سڄݨ ول آئے۔ بی بی آہدی، کئیں آکھئے؟ آہدا، بندہ ڳلی اچ اعلان ودا کریندے۔ بی بی آہدی، سݙی آیا ہوویں ہا۔ ݙاݙی پوترا ڳلاں پئے کردے ہن۔ ٻاہروں بشیر آکھیا، السلام علیک یا اہل البیت نبوت۔ نحیف آواز نال، وطن آلیو، عباس دی ماں آہدی ہے، بندہ خدا، میرا ہی سلام ہووی۔ مہر صاحبا، عباس دی ماں پہلا سوال کیتا ہے، اعلان تیں کیتا ہے؟ ہاں میں کیتا ہے۔ بی بی آہدی ہے، ݙس تاں سہی، جیڑھے ول آئے انہاں چ غازی ولیا یا کوئی نہ؟ بشیر مٹی تے ٻہہ ڳیا، آہدا، بی بی سکا پتر آہی تاں پچھیا ای۔ بھائی ریاض، میری سوہݨ دی آواز آئی ہے، اس وجہ توں نہیں پچھیا جو سکا پتر ہے، اس وجہ توں پچھیا ہے جے غازی ول آیا ہے، وت سارے ول آئے ہوسن۔ واہ واہ، واہ واہ، بھلا انہیں جی، میں نوکر ہاں۔ آواز آندا، نہیں بی بی، تیرا پتر مارا ڳیا۔ بی بی آہدی ہے، جنگاں جوان مریندے رہندے ہن، کتنے بندے ہن مارݨ آلے؟ بشیر آہدا، بی بی، 9 لکھ، 9 لکھ دا نام ہے۔ سیدزادہ عباس دی ماں مٹی چھوڑی ہے۔ بی بی آہدی ہے، 9 لکھ دا ناں چا کے میرے خون دی شکایت کیوں کریندیں؟ بی بی آہدی ہے، میرا 9 لکھ توں مریوݨ آلا ہائی تاں کوئی نہ۔ بشیر ہتھ جوڑے، بی بی جے ناراض نہ ہوویں، ہکے بندے گرز دا وار کیتا، تیرے پتر دے سر اچ لڳا، تیرا پتر زین توں زمین تے آئے۔ بی بی آہدی، میں علی دی زوجہ، میں ڄاݨدی ہاں گرز دا وار نیڑے توں کریندا ہے، جݙاں بندے وار کیتا، میرے پتر دے ہتھ کوئی نہ ہن۔ وطن آلے، ہتھاں دا نام ہے۔ بشیر مٹی تے ٻہہ ڳیا ہے۔ آہدا پیا، نہیں، 9 لکھ فوج توں اولاں دا غازی، اونوں چپ شبیر دی کھا ڳئی۔ اوہدی موت علی دیاں دھیاں دے، او ہک پل وچ ماݨ ماݨ مکا۔ ظالمین و سید۔